سلام عرض ائله‌یم عزیز دوستلارا. گئدن کی سیز اوچون بیر نمونه گؤزل جالساز گؤرسدیم. صخره‌نین کفیندن گؤزل جالساز آچیبلار. بیر عده دوستلار شاید فیکیر ائله‌یه کی، جالسازلار کفده گلمزلر و فقط دیواره‌ده گلرلر. در حالی کی، بو اشتباه بیر فیکیردیر. چوخلو جالسازلار کفده گلیرلر. و بو نمونه ایشیمیزده ده مشاهده ائله‌ییرسینیز کی، جالسازیمیز کفده گلیبدیر. چوخ دا گؤزل بیر جالسازدیر. ال ایشی جالسازین هر قسمتینده کاملاً قابل مشاهده‌دیر. بونون خاص بیر نشانه‌سی یوخدور. و جالسازین اطرافیندا فقط بو کنده‌کارینی تاپا بیلدیم. نظرینیزه آیا بو طبیعی اولا بیلر، یا اینکی بو کنده‌کاری جالسازین نشانه‌سی ایمیش؟ البته، کنده‌کاری ده بوردا وار. جالسازین درپوشون قطری تقریباً 10 سانت حدودوندادیر. بورانی سیندیریبلار و جالساز محفظه‌سی اوزه چیخیبدی. بو جالسازین ایچری قسمتی کی، ال ایشی بونون هر قسمتینده کاملاً قابل مشاهده‌دیر. جالب اودور کی، جالسازین دیواره‌سینده بیر دنه ده جوغان گلیبدی. باخوز. جوغانی بو قسمتده مشاهده ائله‌ییز. بو جوغانین اولماغی بوردا بیز اوچون بیر معمادیر. وقتی جالسازی آچدینیز، اگر ایچینده اموال دا اولسا، اگر بوش دا اولسا و دیواره‌سینده بو سبکیده جوغان مشاهده ائله‌سیز، بیلیرسینیز کی، بو جالسازدان سونرا ایکیمینجی جالساز دا واریمیزدیر. و جالساز دوز بو راستادا اولاجاق. احتمالی واردی کی، بورانی سیندیراندان سونرا ایکیمینجی جالسازا وارد اولاق. یا اینکی جالسازدان بیر مقدار او سمته قدم گؤتورک. یعنی جالسازین سقفیندن تا ایکیمینجی جالسازا یئتیشک. بیزیم ایکیمینجی جالسازیمیز دا دوز جوغانین راستاسیندادیر. ولی مطمئناً بو محفظه‌دن او محفظه‌یه وارد اولماق اولماز. بلکه او محفظه بوندان آیریدیر. فوق‌العاده گؤزلدیر. بو ایکی دنه جالسازدیر. بیری بوردا، بیری ده اوردا. فوق‌العاده گؤزلدیر. و ایکیمینجی جالساز دا دوز جوغانین راستاسیندا گلیبدی. بو محفظه‌نین ایچی شن و ماسه ایله دولوبدو. اگر تمیزلنسه، بو محفظه ده عینی اون تکین محفظه اولاجاق. ایکی دنه جالساز کی یان-یانا گلیبلر.